معكم الدكتور مروان جا، طبيب جراح اختصاصي في امراض وجراحه الكلي والمسالك البوليه والتناسليه. لا بلاتفورم ميد سانسيرمون جي لي كونو بار هازار سور انترنت. Je me suis inscrit et Saraha m'a demandé de faire l'inscription d'Yali parce que c'est une plateforme qui a été créée par le Tabib Tabib et le Marid Tabib. Tabib a pris un tarif de la chefafia, le Tabib, les compétences d'Yalo et a pris un tarif de la plus exacte possible. كاين بيان سور عندهم شي حوايج مزيانين اللي بيناتهم هو لا جيستيون د لاجندا. المريض عنده لاكسي باش يختار الرونديفو اللي يناسبو، يقدر يبدل لي رونديفو اللي الا كانت ان كرينو غير اللي يناسبوش. من بين لي بوين فور دو لا بلاتفورم اللي انا بصراحه اللي عجبتني بزاف اللي هي لا رياكتيفيتي اي لا ديسپونيبيليتي دو سيرفيس تكنيك. Sincèrement, sur ce point, ils sont très disponibles et n'importe quel problème ou des questions, ils y répondent très rapidement.